ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ومددا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا۔ یا رب، محمد، فاطمۃ۔ اے رب جہاں، پنجتن پاک صدقہ، اس قوم کا دامن غم شبیر سے بھر دے۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ کم سن کو ملے ولولہ آن محمد، ہر ایک جوان کو علی اکبر سا جگر دے۔ آمین آکھی کرو۔ بہت بڑا واسطہ پیا ݙینا اس بے نیاز اللہ نوں۔ مولا تجھے زینب کی اسیری کی قسم، صدقے ہو۔ بے جرم اسیروں کو رہائی کی خبر دے۔ غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر، شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے۔ الہی آمین۔ صلوات سارے حضرات بلند آواز دے نال پڑھو۔ دعا کردا ہاں تہاݙے اس پاک مجلس وچ بادشاہ حسین دے اس عظیم اور مقدس دربار دے وچ ٹراوݨ دا۔ مولا ولی العصر صاحب الزمان، اللہ دی لامحدود سلطنت دا عدیم النظیر شہزادہ، عسکری بادشاہ دے ویڑھے دی رونق، مخدومۂ کونین دا سوہݨا لال، باغ امامت دا 12واں پودا، آسمان ولایت دا 12واں ستارہ، یعنی قائم آل محمد تہانوں اجر کثیر عطا فرمائے۔ بادشاہ دے عظیم مداح خوان منبر پاک تے موجود ہن۔ رات the time, دور دور توں بادشاہ دے عزادار مکاݨی تشریف لے آئے ہو۔ پاک حسین دی پاک اماں تہاݙے اتے راضی ونڄے۔ جتنے آئے بیٹھے ہو، مولا تہاݙیاں دینی دنیاوی پریشانیاں دور فرماوے۔ دعا کردا ملک ظفر نال بچیاں دے، بھراواں دے، خاندان وسے وطن نال مولا آباد رکھے۔ خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو۔ بس ڈیوٹی شروع کر ݙتی، کوئی انتظار نہیں۔ خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو، جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو۔ ملک صاحب، خاروں میں ولایت کی، تصور بھائی، بھائی نصرت عباس، آصف صاحب، خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو، جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو، گر ملنا ہے علی سے تو معراج پہ جاؤ، تم لوگ کتابوں میں علی ڈھونڈ رہے ہو۔ کیا بات ہے، واہ بھائی واہ۔ ہک قصیدہ پڑھدا۔ ویہنے آں بھئی تساں کیویں سݨدے ہو۔ ملک نظر۔ چنڳا سݨے ہو تے ہک ہور چا پڑھساں۔ نہیں تاں حاضریاں نے سارے بانی ہن اس مجلس دے۔ خیال دی کیا مجال تھیوے مخل میݙے ایں بیان دے وچ۔ اے بزرگ چہرے میرے سامݨے، اڄ توں 70 سال پہلے دا کلام۔ نصرت بھائی، آصف صاحب، بہت اچھے لکھاری ہو۔ 70 سال پہلے دا کلام۔ بابا غلام علی لنگا صاحب، جنہاں دے کلام تے مہراں لڳدیاں ہن، جنہاں مصلیاں تے ٻہہ کے ذاکری پنی، انہاں دا کلام۔ خیال دی کیا مجال تھیوے مخل میݙے ایں بیان دے وچ، علی عدیم المثال در خدا دی یکی دکان دے وچ۔ اثر ݙیکھو انہاں دے کلام وچ۔ آجو بھائی، خیال دی کیا مجال تھیوے مخل میݙے ایں بیان دے وچ۔ ماشکی صاحب، علی عدیم المثال در خدا دی یکی دکان دے وچ۔ جے کوئی علی کوں نہیں منیندا تاں فرق کیا اوندی شان دے وچ؟ اوئے خدا کوں کجھ لوگ نہیں منیندے، خدا دے اپݨے جہان دے وچ۔ خدا کوں کجھ لوگ نہیں منیندے، خدا دے اپݨے جہان دے وچ۔ جیڑھا علی کوں خدا سمجھدا ہے، او شخص غلطی ودا کریندا ہے۔ علی دی بندگی خدا دا ناز ہے، علی خدائی کوں کیا کریندا ہے؟ بسم اللہ۔ سبحان اللہ۔ کیا او ذاکر ہن سائیں، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ ہک دفعہ اجتماعی طور تے دعا منگو، اڄ کہیں واسطے دعا منگسو، کل تہاݙے واسطے کوئی دعا منگسی۔ جتنے مومنین، مومنات، ذاکرین، علماء کرام دنیا توں ٹر ڳئے، میرا مولا انہاں دے درجات بلند فرما۔ صلوات ہکا پڑھو تے ہووے قصیدے والی۔ ہے اجازت سائیں، پڑھاں قصیدہ؟ ہر بشر دا پیار علی ہے، ہر بشر دا پیار، او ہر بشر دا پیار، او ہر بشر دا پیار علی ہے، ہر بشر دا پیار، او ہر بشر دا پیار، او ہر بشر دا پیار علی ہے۔ جند علی توں واری ہے، ملا فرش توں عرشاں تائیں، سیداں دی سرداری ہے۔ مہربانی سائیں، سلامت رہو۔ ملک صاحب، بہت پیارا شعر۔ کوئی جا پسند کر کے ٻہہ رہو۔ ربط تروڑ ݙیندے ہو۔ ربط ہوندا نا، پڑھݨ والے دا تے سݨݨ والے۔ ہاں۔ مولوی غلام عباس دیندار، تہاݙا تاں بڑا جوٹی آئی۔ اتھے ٻہوں پڑھیا ہے ملک ظفر۔ مولوی غلام عباس دیندار بڑا جلیا ہویا ملنگ آ۔ اودا جملہ، جیندا جملہ ہووے میں اودا ناں چاہندا۔ کیا پڑھݨ والے لوگ ہن، کیا عقیدت مند لوگ ہن۔ او آہدے آئن، پیر ایہو جیا بݨا جیڑھا قبر اچ وی کم آوے، محشر اچ وی کم آوے۔ سیداں دے بوہے تے آ، کمیاں نوں پیر نہ بݨا۔ سادات دے بوہے تے آ۔ اڳلا جملہ ہی پڑھاں چا، تہانوں پراݨیاں یاداں کھڑیاں۔ مولوی صاحب آہدے ہن، دیندار صاحب، پیر ایسا بݨا جیڑھا قبر اچ وی کم آوے۔ نصرت بھائی، محشر اچ وی کم آوے۔ او آہدے ہن، ایہو جیہا پیر نہ بݨاؤ جیڑھا تیرے ونڄݨ توں پہلے آپ ٹنگیا کھڑو۔ مرید ودے ہوون پیراں نوں چھڑیندے۔ یعنی سیداں دے بوہے تے آ، پیر سوچ سمجھ کے بݨا۔ کیا مقدر ہے شیعان حیدر کرار دا، کیا نصیب ہن، اللہ نے کیݙے نصیب بݨائے۔ ساݙے 12 امام، 12 دے 12 صیاد، 12 دے 12 معصوم، امام 12 قول ہے، امام 12 فعل ہے، امام 12 کردار ہے، امام 12 گفتار ہے، امام 12 خون ہے، امام 12 مصلیٰ ہے۔ کوئی ایہو جیہا پیر ہے تے لایا، اساں منݨ واسطے تیار ہیں۔ پیر ایہو جیہا بݨا جیڑھا قبر اچ وی کم آوے، محشر اچ وی کم آوے۔ ذاکر گر بندے میرے سامݨے ٻیٹھے، معرفت والے بندے میرے سامݨے۔ میں سنیاں شیعیاں دے پیراں دا تعارف پیا کریندا۔ پہلا پیر محمد عربی، نبیاں دا سرمایہ ہے۔ ݙوجھا پیر علی ہے جیڑھا وچ کعبے دے آیا ہے۔ سبحان اللہ۔ پیراں دا تعارف پیا کریناں، تصور بھراؤ۔ پہلا پیر محمد عربی، نبیاں دا سرمایہ، ݙوجھا پیر جیڑھا وچ کعبے دے آیا ہے۔ منکر شاہ دا وجہ اللہ دا، منکر شاہ دا وجہ اللہ دا، تیری قسمت ماڑی ہے۔ جنت میرے پیر علی دی، کر دوزخ تیاری ہے۔ کیݙا سوہݨا ٻیٹھے سݨدے ہو یار۔ سبحان اللہ۔ مولوی امیر افضل راکٹ کول ہک بندہ آیا، آ کے آکھݨ لڳا، مولوی صاحب، کوئی ایہو جہی جاہ کوئی نہیں جتھے شیعہ نہ رہندے ہون؟ میں بڑا تنگ ہاں علی والیاں توں۔ علی علی تاں سنی بھرا سب توں زیادہ کردن نا۔ سنی ساݙے بھرا ہن، ہک گھر دے نوکر ہن۔ او دور گزر ڳیا ہے جݙاں بندے آہدے ہن مجلس وچ نہ ونڄے، نکاح ترٹ ویندے۔ جیڑھے سنی بھرا ٻیٹھے ہو، مینوں اللہ دے ناں تے ݙسو، مدت توں مجلساں سݨݨ لڳے ہو، اڄ تائیں کہیں بندے دا مجلس دے وچ کوئی نکاح دا کڑاکا سݨیا نے؟ ٻولو۔ اے اوندی چالاکی آئی، نہ مجلس وچ ویسن، نہ حق اور باطل دا پتہ لڳسی۔ اچھا، او مولوی امیر افضل راکٹ کول بندہ آیا، آکھݨ لڳا، کوئی ایہو جہی جاہ ݙس جتھے علی والے نہ رہندے ہون، میں بڑا تنگ ہاں انہاں توں۔ اس آکھیا، ویسیں سہی؟ اس آکھیا، میں بڑا تنگ ہاں، میں ٻچیاں سمیت تیار ہاں، توں جاہ ݙس۔ اس آکھیا، وا دیر نہ کر، جہنم ٹر ونڄ، اتھے علی والے کوئی نہ لبھسن۔ حیدری۔ اچھا، چلو ہک جملہ ہور ہی پڑھی ونڄاں۔ مولا دی قسم، ایہو جیہے بندے دے ناں لویندے، مجلس دی روحانیت ودھ ویندی۔ نصرت بھائی، علامہ ناصر عباس شہید ملتان والے دا جملہ۔ پوری مجلس بھل ونڄے ہے، اول توں آخر تک جتنے پڑھݨ والے ہن، میں سمیت ساری مجلس بھل ونڄے ہے۔ اے جملہ پلے نال بنھ لینا ہے۔ شہید دا جملہ ہے، اس نے سمندر نوں کوزے وچ بند کیتا ہے۔ ملک ظفر، ملک نظر حسین، او پڑھدے آئن، گردے خراب ہوون، پاݨی نہیں پچدا۔ میں رڑے تے چاڑھ کے ویساں اس بندے نوں جیڑھا مفت ٻیٹھا سݨدا ہے۔ گردے خراب ہوون، پاݨی نہیں پچدا، معدہ خراب ہووے، لنگر نہیں پچدا، خون خراب ہووے، علی نہیں پچدا۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے حجن بھائی والے۔ آہا۔ تصور بلا۔ مہربانی سائیں۔ آصف بلا۔ سبحان اللہ۔ 13 رجب نوں، شعر سݨیا ہے، 13 رجب نوں بادشاہ علی دی پاک اماں اللہ دے آرڈر نال، نبیاں دے سلطان دے مشورے نال، اے بی بی کعبے دے کول آئی، ہک ہتھ دیوار کعبہ تے رکھیا، آسمان دے پاسے ویکھیا، آہدی اے میرا اللہ، تینوں واسطہ ہے معمار کعبہ حضرت ابراہیم دا، اور اس آوݨ والے مولود دا، میری مشکل آسان فرما۔ پھر سمجھ چ آ ڳیا، علی صرف سنیاں دا مشکل کشا نہیں، علی صرف شیعہ دا مشکل کشا نہیں، علی صرف ولیاں دا مشکل کشا نہیں، علی صرف نبیاں دا مشکل کشا نہیں، علی اپݨی اماں دا بھی مشکل کشا ہے، علی اپݨے بابے دا بھی مشکل کشا۔ نواں در بݨیا۔ علی دی اماں ادوں نہیں ڳئی جدوں ہر کوئی آندا ویندا کھڑا۔ نواں در بݨایا۔ علی مولا دی پاک اماں کعبے چ آئی۔ پہلے علی دی اماں اللہ دے گھر اچ اللہ دی مہمان بݨی۔ بولو یار۔ تھوڑی دیر توں بعد آسمان مسکرایا، زمین نے فخر کیتا۔ کائنات دا ذرہ ذرہ خوش ہویا ہے، فطرت دا ہر نظارہ خوش ہویا ہے۔ خوش کیوں نہ ہووے ہا، علی جو دنیا تے آ ڳیا ہے۔ پہلے علی دی اماں اللہ دے گھر، نصرت بھائی، پھر علی آئے۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، جلدی جلدی شعر پڑھݨ ݙیو۔ پہلے علی دی اماں، پھر علی۔ ڳل ذہن چ ہے؟ پہلے علی دی اماں، پھر علی آئے۔ اللہ دے گھر اچ اللہ دے دو مہمان بݨے، علی اور علی دی پاک اماں۔ اس بے نیاز اللہ نے روح الامین استاد الملائکہ جبریل نوں اللہ آرڈر کیڑا ݙتا ہے؟ نوکر بݨ کر توں جڳ دے سلطاناں دی، تاج پور کعبے اندر میرے دو مہماناں دی۔ ذات علی دی بات علی دی، ذات علی دی بات علی دی، رب نوں ڈھیر پیاری ہے۔ ہکو رزق ونڈاوݨ والا، کھاندی دنیا ساری ہے۔ ماشاءاللہ، میں مطمئن ہاں تساں سارے داد ہی ݙتی، دعا ہی کیتی۔ جئیں قصیدہ لکھیا ہے، او وی دعا کریندا ٻیٹھا۔ ہݨ ہک شعر قصیدے دا میں ہور ہی پڑھوں۔ ہک دا ہک شعر، اس بعد دو وین نہیں۔ او ذاکر کیا جس نوں پچھلے ذاکر دا احساس ہی نہیں۔ اساں جو سارے بانی ہیں، ملک ظفر، وت بانی بانی بݨ کے میں اپݨا ٹائم پڑھساں، جیڑھا ٹائم ݙتا نے، حصے the time. شعر سݨو۔ علی کی محبت عاشقی صاحب، ذاکری ونڈ اے بھیݨ بھرا دی، جیویں جیویں کہیں نوں حصے خیراتاں ملیاں، اتھے تاں منگݨا پنݨا پوندا ہے نا۔ علی، علی، علی کی محبت میں جنت نہ جائے، علی کی محبت کی توہین ہے۔ کیا بات ہے حجر بھائی، نصرت بھائی، سݨ سڳدن، سݨن دے موڈ اچ ہوون۔ آپے ہتھ لڳائی یا ڄاݨ کے لائی؟ جیڑھے او پچھاں ٻیٹھے، انہاں دی ڈیوٹی ملک صاحب میں خود کرساں۔ مل کے نعرہ حیدری۔ میں اڳلے ݙینہہ لاہور پیا پڑھدا ہم تے انجی طرح میں نعرہ مرایا، بانی کھڑو ہو ڳیا، آکھݨ لڳا بس قصیدے چھوڑ، انجی طرح پنج نعرے مروا۔ تہاݙی اپݨی ڈیوٹی، اساݙی اپݨی ڈیوٹی۔ نعرہ نہ مارو، اداسی نہ لڳو۔ سجاڳ ہو کے، بیدار ہو کے سݨو، توجہ فرد ثانی تے۔ سائیں جی، آصف بھائی، پوری توجہ۔ علی کی محبت میں جنت نہ جائے، علی کی محبت کی توہین ہے یہ، علی کے فضائل جو سن کر نہ بولے تو ماں کی شرافت کی توہین ہے۔ کیا بات ہے۔ انج سݨیا کرو گے جیویں تہاݙا معیار ہے۔ سبحان اللہ۔ میں مطمئن کھڑا، ہر کسے نوں حصے خیراتاں ملدیاں پئیاں۔ شعر پڑھداں، جیڑھے حاجی ٻیٹھے ہو، میں وی حج کر آیا، کئی بار دا زوار ہاں، 14 دا زوار ہاں۔ مولا ساریاں نوں حج وی کراوے، ساریاں نوں زواری وی کراوے۔ تساں ویسو انشاءاللہ، بھاویں تساں آمین نہیں آکھی نا، ویسو، میری دعا ہی نے، زواری کریسو، لیکن تساں آمین نہیں آکھی، تھوڑا جیہا تہانوں بارڈر تے رکݨا پوسی۔ آمین آکھو، کٹھے ویساں۔ جیڑھے حاجی ٻیٹھے ہن، گواہی ݙیسن۔ علی مولا دی آمد توں پہلے کعبہ بت خانہ۔ علی مولا دے آوݨ نال کعبہ بݨیا ہے قبلہ۔ ہݨ ہر آوݨ والے حاجی نال اللہ دا گھر کعبہ بیت اللہ سبھائی، ہر حاجی نوں ہک پیغام ݙیندا، پیغام کیڑھا؟ علی نے کعبے کو اکمل کیا ہے تو کعبہ سبھی کو یہی کہہ رہا ہے، علی بن خدا کی عبادت نہ کرنا، خدا کی عبادت کی توہین ہے۔ جیو۔ کیا بات ہے۔ مولا وسدے۔ او مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے، ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا اکبر۔ اے معجزہ ہے بتول دی دھی دا۔ نصرت بھائی، بہت بڑے مصائب خوان ہو۔ اس ویلے تاں بندے اپݨیاں نوں نہیں روندے۔ جی بھائی، جھولیاں پھیلاؤ، جھولیاں پھیلاؤ، پرسے دی خیرات پنو۔ مولا پتراں دی زندگی کری، ظفر بھائی۔ ݙیکھو، فضائل آئی، ہر بندہ خوش ہو کے نعرے پیا مریندا۔ میں ہکو لفظ آکھیا مصائب دا۔ ٻچے روندے پئین۔ جتنا سوہݨا ہا، اتنا اوکھا پالا عالیہ۔ اے بزرگاں دی ذاکری ہے۔ جی بھائی۔ جتنا اوکھا پالیا، اتنا اوکھا ٹوریا ای حسین۔ سݨسیں مصائب۔ جتنا اوکھا ٹوریا ای حسین، اتنا اوکھا لہایا مسلماناں۔ لہندی باقی اکبر آہدے، بابا، میں لہندا پیاں۔ سید آہدا ٻالیاں تیاریاں نہ کریں، غریب آندا پیا ای۔ جی بھائی جی، پتراں دی زندگی ہوندے، جواناں دی زندگی ہوندے۔ پتر جوانی پئے چڑھدے ہوون، ماء پیو منہ ݙو ݙیہدا ودون۔ سوہݨی جوانی پیا چڑھدا ہے، شیر پاسی۔ ایندیاں بھیݨاں پلو بنھسن، اساں خوشیاں ݙیکھسوں۔ اللہ نہ کرے۔ دعا منگو، شالا کہیں ٻڈھڑے پیو دا جوان پتر، کوارا پتر نہ مرے۔ ہائے، ہائے، ہائے۔ جی بھائی جی، میں نوکر ہاں، کیوں منگی ہم دعا؟ او میں صدقے ہویاں، ݙردا کھڑاں، ویݨ بڑا اوکھا ہے۔ میں دعا کیوں منگی؟ شالا کہیں دا کوارا پتر نہ مرے۔ اوئے ماء پیو تھی برباد ویندا ہے، او جیندا مر ونڄے پتر جوان ہے، اوئے اوندی موت اتے تھی خرچ ویندا ہے اوندی شادی دا سامان۔ ماتم، ماتم کرو یار۔ جی بھائی، جی، جی، جی بابا، جی بابا، میں نوکر ہاں، آ میری مخدومہ سئیں۔ جی سید، میں نوکر ہاں، میں نوکر۔ او ماء پیو تھی برباد ویندا ہے، او جیندا مر ونڄے پتر جوان ہے، اوئے اوندی موت اتے تھی خرچ ویندا ہے اوندی شادی دا سر دا پرسہ۔ ساݙے ٻچے جوان، بزرگ، عورتاں، مرد کیوں ودے روندے ہیں؟ او جݙاں پھل برچھی وچ ہتھ پایا، او تھئے کل مرسل حیران۔ او جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے پتر دا ٻہوں اکبر دے وݙے ارمان۔ جی بھائی جی، ہتھ نہیں ٻنھو، ہتھ نہ ٻنھو۔ رووݨ والے دا بڑا مقام ہے۔ او جیندا شکریہ ادا محمد دی زخمی دھی کرے۔ جی میں غلام ہاں۔ جوان ہن تے انج ہتھ ٻنھ کے آہدن، ویݨ بس۔ عرض پیا کرداں، او ماء پیو تھی برباد ونڄ، او جیندا مر ونڄے پتر جوان، اوئے اوندی موت اتے تھی خرچ ویندا اوندی شادی دا سامان، سامان۔ کیوں ودے روندے ہیں؟ ݙینھ رات قوم کیوں ودی روندی ہے؟ او جݙاں پھل برچھی وچ ہتھ پایا، او تھئے کل مرسل حیران۔ او جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے پتر دا ٻہوں۔ ہک ویݨ مینوں پڑھݨ ݙیوو، ہک ویݨ۔ ملک صاحب اجازت ݙیوو۔ نصرت بھائی، بی بی the مصائب خوان ہے۔ آصف، مولا ہور اثر عطا فرمائے۔ اجازت ݙیوو، ہک ویݨ پڑھ لواں۔ ملک صاحب، مولا صحت ݙے۔ سارے بندے جھولیاں پھیلاؤ۔ ݙو ویݨ سݨے۔ کوشش کرݨی ہے، اس واسطے حکم ہے، منع ہے۔ ہر مجلس وچ اکبر دی شہادت نہ پڑھی۔ منع کیوں ہے؟ جݙاں کہیں مومن عزادار نوں اکبر دی شہادت تے رووݨ نہیں آندا، پردے دے اندروں زہرا دی دھی دی ڈھا نکل ویندی ہے۔ بی بی کوک مار کے آہدی ہے، تینوں کیڑھا پتہ اکبر کیڑھا سوہݨا ہا؟ ہک دعا ہور منگو، ویݨ پڑھاں۔ دعا منگو۔ شالا پردیس اچ کہیں ٻڈھڑے پیو نوں جوان پتر دی لاش نہ چاوݨی پووے۔ اوکھا کم ہے نا، اوکھا کم ہے۔ اے حسین دا کم ہا صیاد۔ 57 سال دا ٻڈھڑا امام، 18 سال دے کڑیل جوان دی لاش چائی آندا ہے۔ ہک قدم چیندا ہے، نو دفعہ اکبر دا چہرہ ݙیہدا ہے۔ رو رو کے آہدا، اکبر میرے نال ٻلیندا جاویں۔ او میݙا حامد اللہ دا۔ او میرے نال ڳلاں کریندا جاویں۔ مولا صحت ݙیوے۔ بڑا قیمتی ذاکر ہے حاجی ناصر عباس نوتک۔ او پڑھدن، ہݨ وی پڑھسن، مولا انہاں صحت ݙیوے۔ حاجی ناصر عباس نوتک۔ او پڑھدن، اکبر دی داڑھی تے بوسہ ݙتا ہے حسین۔ رو رو کے آہدا ہے، اکبر، اڄ تیرے ٻچڑے ہووے نا، او میں چا کے کھݙاواں۔ او تیرے پتر ہووے نا، میں چا کے کھݙاواں۔ ارمان اے، میں تیݙی لاش چائی ونڄاں۔ گرم ریت تے جوان پتر نوں سمایس، آخری ویل۔ خیمے دے پاسے منہ کر کے حسین رو رو کے آہدا، میریاں تسیاں دھیاں، او میریاں تسیاں بھیݨاں، او جلدی آ، میݙا اکبر نہیں بچدا۔ ہر بی بی نہیں آئی ہے جی۔ تساں تاں خاموش ہو ڳئے ہو۔ اکبر دی لاش تے، ذاکرین توں پچھو، علماء توں پچھو، اکبر دی لاش تے پردہ داراں پتھراں دا ماتم کیتا ہے۔ حسین ویکھ کے آہدن، اماں فضہ، ہر مستور موجود ہے، لیکن اکبر دی سکی ماں لیلیٰ نظر نہیں پئی آندی۔ فضہ ٹری ہے، کیا ݙٹھا ہے؟ جناب لیلیٰ خیمے تے ہتھ ودی مریندی آ۔ فضہ ویکھ کے آہدی، حسین آوے آ، پتر پرنی کے آ ڳئی۔ آواز آئی، اماں، او جس وقت دی اکبر نوں برچھی لڳی ہے، او مینوں خیمے دا دروازہ نہیں پیا لبھدا۔ منت لا، میرا بازو پکڑ کے اکبر دی لاش تے گھن ونڄ۔ آخری ویل اکبر دی لاش تے آئی ہے، آ کے آہدی ہے، بی بیو، اللہ دے ناں تے ہک واری ہر بی بی کنڈ کر ونڄے۔ ساریاں بیبیاں کنڈ کیتی، او ماتمی آؤ۔ بی بی آہدی، اکبر دا بابا، او جے کر ناراض نہ ہوویں، توں وی کنڈ کر ونڄ۔ شبیر کنڈ کیتی ہے، اکبر دی چھاتی دا خون لے کے سر دے والاں تے ملݨا شروع کیتا ہے۔ سر دے چٹیاں۔